اولمینجی درس زینتیمیز، دقت ائله‌یین. نوت کی اجرا ائله‌ییریک، سل دودور، سل دودور. باخین. بو ایکی بارماق سسی قطع ائله‌ییر. بو اولمینجی زینتدیر، آکوردودادیر. مضراب دَیندن سونرا ایکی بارماق سیمی لمس ائله‌ییر. بیز ایسته‌ییریک ایکیمینجی زینتی دئیک. بیر دنه ر ووروروق. دؤرد دانا می‌یه سریع گرک ضربه دیه، سسی قطع ائله‌یه. ایکیمینجی بارماغا دقت ائله‌یین. دؤرد دانا دقتلی ضربه وورور. ایندی بیر دنه می ووروروق. پس ایکیمینجی بارماق بو اولدو. اوچومونجو. بیر دانا دا بو واریمیزدیر. یک ایله اوچومونجو. پس بو. ایندی بونلاری بیر دنه ساده آهنگین اوستونده تمرین ائله‌ییریک کی، هامیمیز باشاریرسینیز.